الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ۔ کوشش کرو آمین سارے۔ آمین آکھو، 12واں جلدی آوے۔ آمین آکھو، شالا ہݨ میݙے آقا دی رت رک پووے۔ تھوڑے ݙینہہ ہوئن میں شام اچ واپس آیاں تے ہر مقام تے ایہا دعا منگدا وداں۔ آمین آکھو، 12واں آوے جو ہݨ شام والے مدینے ول ونڄن۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ آقا آون، نکڑی بھیݨ بھرا دا پلو ٻدھے، جیڑھی اکبر اکبر کریندی مر ڳئی۔ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ یا صاحب الزمان ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ جتنا جتنا تہاݙے ذہناں دے وچ آل محمد دی عزت، مقام، آبرو بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ ماڑی شاہ صغیرے جو میں پڑھ کے نکلاں تے میݙے بھرا دیاں کالاں آوݨ لڳین۔ انتہائی میں رسکی سفر کر کے جناب دی خدمت دے وچ حاضر ہویاں۔ کچھی دیاں حالیں ہور وی ݙو ترے مجلساں راہندیاں۔ تساں ایویں کوشش کرو، اڄ ایویں تھوڑا تھوڑا ہک ہک قدم ایویں اڳاں تھی آؤ، اتھیں تھوڑا جتنا رل آؤ، ایویں ہک ہک فٹ تساں ایویں اڳاں چلو، تھوڑا جتنا ایویں مجلس والا ماحول بݨاؤ چا۔ سارے میݙے توں افضل و اعلیٰ ہن، سارے امام حسین دی قسم ہے میکوں پیارے ہن، سارے ہی میݙے بالکل اپݨے نال ٹھیک، سارے ہی بالکل میݙے اکھیں دے نور ہن۔ مولا انہاں دی زندگی دراز کرے تے بی بی the عزت دے صدقے اے وسدے رہون۔ کوشش کرو صلوات رل کے پڑھو تے میں قرآن پڑھنا شروع کرنے والا ہوں۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ صلی علی محمد و آل محمد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ تھوڑا جتنا میں بریک رکھ کے مائیک کوں دری آواز، تھوڑا بریک رکھ کے۔ الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ صاحب التاج والمعراج والبراق والعلم المکی المدنی قیل او فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ الصلاة والسلام على هو زینة المسجد والمنبر، فاتح الوعد والبدر۔ دھیاں رل ڳئیاں نی۔ اڄ چار عید ہے بابا، چوتھا ݙینہہ ہے، سفر ودے کریندے ہیں۔ ہر مقام تے لوگ پکنک ودے منیندن، خوشیاں ودے کریندن، عیداں ودے منیندن۔ چوتھا ݙینہہ ݙیکھݨ لڳے ہیں، صرف مومناں دے ٻال ہن جنہاں دے کالے لباس ہن۔ مومناں عید کیوں نہیں منائی؟ انہاں کوں پک ہے یا فطر والی عید آئی، 40 ہجری آئی، کوفہ دا شہر آئی۔ علی علیہ السلام دی دھی آئی، بابے دے عمامے دے رت بھرے نو ٹکڑے آئے۔ سارا ݙینہہ چمدی رہی ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ بابا، میں جو نوکر ہاں، میں جو نوکر ہاں۔ میں بسم اللہ کراں، سارا ݙینہہ چمدی آئی۔ دھیاں کوں حق ݙتا کر۔ بہانے نہ بݨائے کر جو میݙی دھی راضی ہو ڳئی ہے۔ بابا چن سائیں، جیڑھا بندہ اپݨی دھی کوں حق نہیں ݙیندا، تیݙی ݙاݙی دے حق تے رووے تاں کوئی فائدہ نہیں۔ وݙی ڳالھ تاں ایہ ہے نا جو بندہ روسی نہ۔ اے دین ہے، شریعت ہے، خدا دا آئین ہے۔ دھی تاں اولے رکھدی ہے۔ چاچا، میں زمانے تے کئی ایہو جہیاں دھیاں ݙٹھیاں ہن جنہاں کوں پیو بھراواں جائیداد دا حصہ نہیں ݙتا۔ کہیں محفل ہکو جیݙیاں پچھ گھنن، ݙکھ سکھ کٹھیاں ہو ونڄن، پچھ گھنن، اساں سݨیے جو تیکوں بھراواں جاگیر دا حصہ نہیں ݙتا۔ ممبر دی قسم ہے، اولے رکھدی ہن، پچھݨ آلی دو آکھدن، نہیں، نہیں، او تاں ݙیندے ہن، میں آپ نہیں گھدی۔ لیکن ہر دھی اپݨے پیکیاں نوں ہر شے معاف کریندی ہے۔ میں نوکر بابا، میں نوکر بابا، میں نوکر بابا، ݙو چیزاں معاف نہیں کریندی، ہک عید، ݙوجھا کفن۔ حسن شیر آلیو، قسمت علی دی دھی دی، جݙاں عید آئی ہے یتیم ہو ڳئی۔ جݙاں کفن دی واری آئی، شام میری سیݨ دے پیکے مک ڳئے۔ جݙاں نوری قنات لڳی ہوئی آئی، مولا آنسو قبول کرے، مولا آنسو قبول کرے۔ جݙاں نوری قنات لڳی، اچھا بابا، میں ولا آکھ ݙینا، بابا، میں ولا آکھ ݙینا۔ قسمت علی علیہ السلام دی پاک معظمہ بیٹی دی۔ بابا، ہک جملہ پیا ݙینا، تہاݙے کول دعا گھنݨ دی خاطر۔ تہاݙی ݙاݙی ملکہ زنجبار، تازی میں ذری چمایا۔ نوری قنات دے ٻاہر ہتھ ودھا کے آہدی ہے، سجاد، 18 بھراواں دی بھیݨ دا کفن ݙے۔ لئیے دے ماتمی، حالانکہ کربلا نیڑے آئی، نجف نزدیک آئی۔ تیݙے میرے امام نہ کربلا دو ݙٹھا ہے، نہ نجف دو ݙٹھا ہے۔ منہ سدھا مدینے دو کر کے آہدن، چاچا حسن، جئیں تیکوں دو پوائے آئن، اوندا ہک تاں ݙے۔ آفرین، اے تاں کربلا دا منظر بݨ ڳیا۔ لیکن غلام عباس، کفن نہ ملیا، شیعہ انج نہ رووے نا۔ توڑے چادر تاں مل پووے ہا۔ 36 شہراں چ منگدی ڳئی ہے۔ آہدی ایں موڑ تے ݙیو چا، اڳلے تے ولا گھنائے۔ میں اڳے ہی ٻہوں پڑھدا ہم داخلہ شام، لیکن ہݨ میں اکھاں نال ݙیکھ ہی آیاں تے ہک ہک قدم کچھ کے آیاں۔ اچھا، میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں۔ سید جو، ہائے شام۔ سارے ہک دفعہ آکھو چا نا، ہائے شام۔ اللہ میݙے بھرا دی سال دی محنت قبول کرے، نسلاں آباد رہن۔ بڑے عقیدت والا عزادار ہے بھائی صفدر۔ اور میں انہاں دی مثال ݙینداں کہ زائرین ول آندن، بندے ملݨ ویندن۔ میں اپݨی لائف وچ سب توں پہلے پہلے اگر کہیں زوار کوں ملݨ آیا ہم تو بھائی صفدر ہن۔ اور بڑا گریا ہویا ہئی، بڑا گریا ہویا ہئی۔ تیݙی منت کرینداں، نمک نال کھاوݨا پووی شام ونڄ۔ بالکل، بالکل کوئی طوالت دی گنجائش نہیں۔ سارے میݙے بعد میݙے محترم ٻیٹھن، کوئی طوالت دی گنجائش نہیں۔ جتنے ہنجوں آ ڳئین، اڳے پڑھدا ہم داخلہ شام، لیکن اڳے آلے پڑھن تے ہݨ آلے پڑھن وچ فرق ہے۔ تیݙی منت کرینداں بابا، میں انہاں عزاداراں دی منت کر کے پیا آہداں، کوئی نقصان کرݨا پووی کریں، جݙاں شام ونڄیں کلھا نہ ونڄیں، جوان دھی ہووی تاں نال گھن کے ونڄیں۔ جوانیاں ہوون، بابا نوکر ہاں، میں نوکر ہاں۔ جوان بھیݨ ہووی تاں نال گھن کے ونڄیں، وت تیکوں پتہ لڳے جو شام آہدے کیں کوں ہن۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، اللہ دی قسم ہے۔ بابا اللہ دی قسم ہے، اڄ وی ونڄ کے ݙیکھ، ݙاڈھے تنگ بازار ہن، ݙاڈھیاں سوڑیاں ڳلیاں ہن، ݙاڈھے اوکھے موڑ ہن، جتھاں ٻہہ ٻہہ کے ٹردی رہی ہے۔ میں صدقے تھی پواں بابا، میں صدقے تھی پواں، میں صدقے تھی پواں۔ میں حوصلے نال، حوصلے نال میں چار سطراں سمجھا کے پڑھݨا چاہنا۔ ہے، میݙا بھرا آہدے جو ہݨ شریف نہیں گزر سڳدے۔ غلام عباس، میݙی سئیݨ تیکوں جلدی سݙے، شام ونڄے۔ سارے قافلے دے وچ ست عورتاں ہن جلال پور پیر والے دیاں۔ جیں ویلے بابا اساں بازار حمیدیہ داخل تھئے ہیں، پورے ملک دے چݨے ہوئے عزادار میݙے سامݨے موجود ہن۔ چاچا فیضو، اے سامݨے جیویں او علم لڳے کھڑوتن، ایہو جتنا سفر اوں بازار وچ او ست عورتاں نہیں کر سڳیاں۔ اساں انہاں کوں آہدے رہے ہیں جو اساں تہاݙے نال ہیں، سالار بھی منت کیتی، اساں اڳوں راہ بݨیندے ہیں، اساں مرد ہیں، ساݙے پچھوں تساں ٹردیاں ہو۔ امام حسین دی عزت دی قسم ہے، پٹ کے آہدیاں ہن، جیڑھی بازار دی حالت ہے، ساݙے گزرݨ دے قابل نہیں۔ ساݙے گزرݨ دے، ہݨ کیڑھا ہتھ ہے جیڑھا ماتم واسطے نہ اٹھے؟ اساں ایہو کجھ آکھیا، ہائے او علی دی دھی، تیݙی اپݨی قسمت۔ اڄ حاکم دا حکم تاں کوئی۔ میں بسم اللہ کراں، ہاں، میں بسم اللہ کراں۔ اساں ایہو کجھ آہدے رہے ہیں، علی علیہ السلام دی دھی، تہاݙا اپݨا نصیب۔ اڄ اے تاں حکم کوئی نہیں، بازار سجاؤ، طبل وڄاؤ۔ ہائے، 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 ہائے۔ سید ہن، سید ہن۔ رو کے آہدن، غلام عباس خان، ایہو بازار جݙاں آئے ہن نا، اتھائیں میݙے ݙاݙے موت دی دعا منگی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اور وطن دے جݙاں ول آئن، کوئی پچھیا، آقا تہاکوں سب توں وݙی تکلیف کتھاں ہوئی ہے؟ فرماوے نا، الشام۔ لوگ آکھے نا، ہائے آقا، علی اکبر کوں پھل سینے چ کربلا نہیں لڳا، تے نقصان زیادہ کتھاں ہویا؟ آکھے نا، شام۔ ہائے شام، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ میں اتھائیں چھوڑ ونڄاں نا بابا، عبادت میݙے حصے دی ہو ڳئی۔ ایویں کوشش کریں، کیونکہ ہݨ جیڑھا وقت قیلولہ ہا، او گزر ڳیا ہے۔ نندر the time, ݙوپہراں دے وقت ہک لحظہ سم پووݨا، جیڑھا اے نندر the time ہے، او لڳا ڳیا ہݨ۔ سر چاویں، ٻہوں تھوڑی دیر ہݨ تیݙے کول مہمان ہن ماواں دھیاں۔ میں صدقے تھی پواں۔ بابا چند سائیں سݨدے ہیں، ذاکرین پڑھدے ہیں جو حالے 9 میل دمشق رہندا ہا، جتھاں رکے ہن۔ اللہ درجات بلند کرے حافظ محمد علی خان بلوچ دے، او فرمیندے ہوندے ہن، رکیاں نہیں، روکیاں ڳئین۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ سوہݨا ٻیٹھے روندے، سوہݨا ٻیٹھے روندے۔ جوانیاں نصیب ہوون، بھیݨاں پلو ودن۔ ماتمیو عزادارو، اوں مقام کوں، اس جگہ کوں آہدن باب تومہ، جتھاں اٹھاں توں لتھی ہن۔ کیا آہدن؟ باب تومہ بھی آہدن، باب شرقی بھی آہدن، جتھاں لتھی ہن۔ ہݨ اتھائیں زائرین دیاں بساں ونڄ کھڑدیاں، اتھاں پیدل ٹردے ہیں۔ پیدل سفر کر کے جیں ویلے اساں ونڄ پہنچے ہیں نا اوں مقام تے جتھاں کتے دا دربار ہا، لعنت کرو ایندے اتے بے شمار دی۔ جیں ویلے اساں ونڄ پہنچے ہیں، ساݙے قافلے دے وچ ساݙے نال ہک عالم دین ہن سرگودھا دے، ہک طالب علم ہن پپلاں دے۔ میں انہاں دے پاسے ݙیکھ کے ہک سوال کیتا، میں کہ یار اساں ساری زندگی سݨدے رہے ہیں، 9 میل ہالیں دربار رہندا ہا، جتھوں پیدل آئی ہیں تے سفر تاں 2 میل ہی نہیں بݨدا۔ پٹ کے آہدن، ہیں غلام عباس کنداݨی، اے ݙسا، علی علیہ السلام دی دھی کوں اسے راہ نال گھن آئن؟ ماتم کر کے آہدن، ایں دمشق دی ہک ہی ایہو جہیں ڳلی کوئی نائی جتھاں اکبر دی اماں نہ ڳئی ہووے۔ اللہ ماݨ، حوصلہ، حوصلہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میری سائݨ راضی ہووے، ملکہ شام سائݨ راضی ہووے، بی بی تہاکوں جلدی سݙے۔ اچھا، میں ولا آکھ ݙینا بابا، میں ولا آکھ ݙینا۔ اس طالب علم بابا جی میکوں ڳل لا کر انہیں آہدے، غلام عباس، ایں راہ نال نہیں آئی۔ جݙاں اتھائیں آئی اے، لوگ درخواستاں گھن کے آئن جو نمازی دیاں بھیݨاں ساݙی ڳلی چ آون۔ ایویں آکھا اس نے، نمازی جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، اساں تہاݙے ݙر توں پڑھدے کھڑے ہیں نماز۔ میں بسم اللہ کراں، بس میں ہݨ بالکل، بالکل میں ویݨ دے قریب آواں، میں اپݨے بھراواں کوں زیادہ دیر تکلیف نہ ݙیواں۔ ماتمیو عزادارو، 9 میل دا پندھ کر کے آ کھڑی ہے بازار حمیدیہ دے سامݨے۔ اے ایویں بازار ہے، اے اتھاں آ کھڑی ہے، جتھاں بازار مکدے، اڳوں باب الساعت ہے۔ باب الساعت او دروازہ ہے جیندی نعلین عباس جڑیندا ہا۔ اوہا سئیݨ باب الساعت تے ترائے ݙینہہ، ݙینہہ ابھردا ہی ݙٹھا ہے، ݙینہہ لہندا ہی ݙٹھا۔ بھائی، ایہو کجھ ہوندن مصائب جتنا سوہݨا رو پئے۔ میں نوکر بابا، میں نوکر بابا، میں نوکر بابا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ بس ماتمیو عزادارو، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ ترائے ݙینہہ، ݙینہہ ابھردا ہی ݙٹھا ہے، ݙینہہ لہندا ہی ݙٹھا ہے۔ مولا تہاݙے آنسو قبول کرے۔ ماتمیو عزادارو، اتھائیں کھڑ کے میری سئیݨ نانے دی امت دیاں منتاں کیتیاں۔ منتاں سمجھیندے ہو؟ میری سئیݨ ایہو کجھ آکھے، سجاد، انہاں کوں آکھ میکوں ایں ڳلی چوں نہ گزارن۔ میں موضوع جیڑھا ہئی نا بڑا اوکھا جیہاں چھیڑ کھڑاں۔ ہݨ تھوڑا جتنا میݙا ساتھ ݙیویں۔ ہک تیݙی منت کرے نا، جݙاں کربلا پڑھیوے تاں سینے تے پٹیا کر، کیونکہ کربلا انہاں کمینہ علی علیہ السلام دے پتراں دے سینے چ بڑا مارے۔ میں آپ بابا جی کتاب دے وچ روایت پڑھی ہے، جݙاں 11 محرم بھیݨ آ کے حکم ݙتا ہا کہ پتھرو تیرو ہٹ ونڄو، تے پتھر تیر جݙاں ہٹن تے میرے آقا شبیر علیہ السلام ظاہر ہوئن، اتنا کوئی مارا مسلماناں، بھیݨ کوں اے پتہ ہی نہ لڳدا اے سامݨے سینہ ہے یا کنڈ ہے۔ تے ماتمی جݙاں شام پڑھیوے سر تے پٹیا کر۔ شام دے بازاراں چ انہاں بڑے پھل مارن۔ بی بی آہدی، انہاں کوں آکھ میکوں ایں ڳلی چوں نہ گزارن۔ ݙاڈھی بھیڑ ہے، ݙاڈھا رش ہے، ہر عزادار رو پئے، ہر عزادار دی اکھ دا وضو ہو ڳئی ہے۔ بس میں ہݨ اتھائیں ویݨ کراں، ممبر اپݨے بھراواں دے حوالے کراں۔ میݙے مہمان ہن، سید بادشاہ ٻیٹھن، میری سئیݨ دے بڑے عزتاں آلے مداح خوان ٻیٹھن، میݙے عزیز ٻیٹھن۔ مسافرِ شام بی بی انہاں کوں عرشاں دے بخت ݙیوے۔ میری سئیݨ آکھے، سجاد، میݙا رت روندا، انہاں کوں آکھ میکوں ایں ڳلی چوں نہ گزار۔ بیمار آہدن، اماں جو میݙی منے نا تاں تساں اتھائیں آؤ ہا۔ بی بی آہدی، آکھ، میری سئیݨ آکھے ہے۔ اے آہدن، راہ بدلݨ دا قانون نہیں۔ میری سئیݨ آکھے، سجاد، انہاں کوں آکھ رش ہٹاون۔ بیمار آکھے، آہدن رش نہیں ہٹ سڳدا۔ بی بی آہدی، چادر لیون، میں سچی ماء دی دھی ہاں۔ جݙاں بازار عبور کر ویساں، میں چادر ولا ݙیساں۔ ماتمی عزادار آہدن، چادراں ݙیوݨ دا قانون نہیں، بی بی آہدی اے بتیاں بجھاؤ، سارے ہتھ کھولو۔ جݙاں سید آہدا، جتنے سید ٻیٹھے ہو، تہاݙے قدماں تے ہتھ رکھ کے اڳلی روایت پڑھدا، اسجد شاہ جی، ماتمی عزادارو، جݙاں انہاں آکھے نہ رش ہٹدا ہے، نہ راہ بدلدا ہے، نہ برقعے ملدن، نہ بتیاں بجھدیاں، ہݨ تہاݙی ݙاڑھی جلاؤ آلی چائی ہے۔ بی بی آہدی ہے، سجاد، کہیں دی جرات ہے جیڑھا میکوں بازار اچ پیدل ٹورے؟ کمینہ لڳا ہے، ایندے ہتھ چابک، ایں میݙے آقا سجاد دی کنڈ تے سطراں لکھݨیاں شروع کیتیاں۔ او حسن شیر آلیو، سانگ جھکائی ہے، رو رو کے آہدن، عالیہ، میݙا سجاد بیمار ہے۔ ہݨ میݙی سائݨ اٹھی ہے، رو رو کے آہدی ہے، توڑے نہ ٹر سڳدی پر ٹردی ہاں، تے نہ دل کوں چنتا لائے، او میں لکھ ویساں دیواراں تے، اتوں لنگھ ڳئی ہے عون دی۔ مضمون تاں میں بڑا اوکھا شروع کیتے۔ بابا نوکر ہاں، بابا نوکر ہاں، تھوڑی اتنی آواز دی مدد کراویں۔ پڑھاں میں علی علیہ السلام دی دھی دا بازار۔ اے ہو سڳدے جو مومن روون نہ؟ اسے بازار کوں تاں روندی ودی ہے امت۔ پہلا قدم بازار اچ آئے۔ او کمینہ دوڑے آئے، جیندے کول میݙی سائݨ معصومہ ٻہوں ݙردی ہئی۔ اے ایویں آہدا ڳئے، مارو، ہݨ عباس کوئی نہیں۔ علی علیہ السلام دیاں دھیاں تے پھل وساؤ، عورتاں چھتاں تے چڑھیاں۔ ہک عورت نے وزنی دیاں پھل چائے، آہدی ہے، میں حسین دے سر تے مریندی ہاں۔ عالیہ اتاں ݙٹھا ہے، جتھاں گھوڑے دی گردن نال غازی دا سر ہئی۔ ہݨ ماتمی کوں ماتم دی دعوت پیا ݙینا۔ بی بی آہدی ہے، عباس، اگر پھل شبیر نوں لڳا، میں بھیݨ نہ بݨساں۔ ہݨ غازی دا سر پرواز ودا کریندا ہے، حسین دے سر دا طواف ودا کریندا ہے۔ رو رو کے آہدا ودے، جیویں حکم ݙتئی اڄ شام دے ویلے، ایویں کربل چا فرماؤ، او لا چڑھا بن پلاوڑے۔ تیں اڳلا جملہ برداشت نہیں کرݨا۔ میں نہیں پڑھ سڳدا بازار، میں نہیں پڑھ سڳدا بازار، مک ڳئے بازار، مک ڳئے بازار۔ چاہندا میں آخری عزادار تائیں سر تے ماتم دی صدا ہووے۔ مک ڳئے بازار، آ ڳئی باب الساعات تے۔ ماتمی عزادارو، اے باب الساعات او دروازہ ہے جتھاں بابا جی تیݙی ݙاݙی مسلماناں دیاں 15 اذاناں سݨیاں۔ جݙاں مؤذن آکھیا، اشہد ان محمد رسول اللہ، بی بی آکھیا، مسلمانو، محمد تہاݙا نانا ہے یا میݙا نانا ہے؟ اڳلی روایت بڑی اوکھی ہے۔ ماتمی دے ہتھ کوں ماتم دی دعوت پیا ݙینا۔ بابا میں آپ قدم مارے، باب الساعات توں دربار یزید دا دروازہ بݨدا ہے 42 قدم۔ او سیدو، قدم 42 آ، تہاݙی ݙاݙی کوں 6 گھنٹے لڳ ڳئے۔ عرقاں دے پھاڑ ٹردی آئی ہے، کتے دے دربار آئی ہے۔ اے لعنتی آہدے، علی دی دھی، اے ݙسا، تیݙے اتے سب توں وݙی مصیبت کیڑھی آئی ہے؟ بی بی آہدی ہے، اماں،